طيبة موم وبلا نيم. يعني Pashto we name beautiful no. Why? Why واني وارشل يعني كوني. كوني انت. شنو عبد الله You هالشيء know we جديد؟ كوني no وارشل Pashto language. انت ما لحقتي على القناع. نعم. What that means? يعني انت مستوي حقاك ما تحب الجولات. وارشل problem big problem. والله انت متى ارسلتي لي؟ It's not وحشة وحش. والله العظيم ما No we شفت والله وارشل العظيم. عربي name Pashto language وارشل. انا استوي خقاق على الكل، انت لا. واش انت تعرف وارشل يعني غلط. نحن وقت الصعايب. والنعم فيك والنعم في كل اللي عندك، بس صدقني. لا. ايه انت. بنشوف. لا، انا اسمي وحش مو ورشل. فرق. إيه، يا رب امي وارشل له. انت لا يقول كلام خربان. شو يقول بلانا؟ ما في كلام، ما في كلام يا صدام. بس لحظة عليك. وليولا you want حكم وحش؟ اكيد طبعا. وحشل وحشل me حكم no we حكم. ادري انا من لساني كلها بتحكموني، ايش تبي؟ يا Okay. Me problem me مكتب problem you. Okay. No. وحش وحش. وحش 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 يا وحش وحش. Intro live you write وليولا and heart. Okay، تخليه، اسمعي، تخليه لين ما تبندين بثك. احط له.